Grèce, سيني نروح للديمقراطية نو وكيف نزمرات الوالدة في السويد لكن ساعة أزرف الدنيا راكنا الحوايج خاطر أنا ذي ذا القاق مازال ذا القاق لا Grèce n'aura plus le monopole de la démocratie. Et cette jemaat va briller de tous ses éclats parce qu'il y avait une démocratie directe داخل الجماعة. بغيت الأخبار لانوي دي بوين بالك يراون الأخبار les dernières élections françaises عندي ديو فرير Emmanuel Macron. تبعث les comptes rendus de la presse française. Il y avait 7 candidats, si mes souvenirs sont bons. Sur les 7, il y avait 6. Et surtout Mélenchon, qui avait pris pour cheval de bataille la démocratie directe. حاشا Emmanuel Macron ودنهضر على فلاس. السنة نظن كل وين هذا أنو على الديمقراطية ديال. Il y a des textes anciens écrits par des Français qui disaient qu'on a trouvé de la démocratie directe dans les Jma'a Kabyles du 19e siècle. تنمرت مسألة اليوم أنا مع رئيسك على حساب المجهول مثل يبان بلي وجدت أنشتريا وجدت أنشتريا اللي جرى بغات تقشير حضر غادي الجزائر اللي جاني كطربع يون فرنسا هو قال جاك بيرك عمروني قالودي يخدم ديوث المحاضرة ان كونفيرونس ديال لسان الموقار يسمى بنو هلال بنو هندل استوار إليجون تاريخ وأسطورة. ألوغ يمشتيني غير مالك بامي هذا نذكر مسلايين في المثال تاقيا بني هندل بنو هلال إديوسال يشبه متشوارة ذي القرن الثمانية الميلادية وشان ذي الإسبان سميني السفرة الإسبان راح عند الجزائر اسكو زعما عندنا هذا الشارع يمسلاين بانو هلالية ياكل بانو هندل وشكرا ميرسي. مرزقي في شي حضرني جاك بارك تكون يمير مزيف ثاني ميرتا في ولاقي دنيا خاطر ازال بنو هلال نو هلال دون كنت ندير شي انا هذا باش يعني باسكو يا دي زيرور دون ليستوار اوسي اسبيان ذاكي خاطر ديال الوقت في الذيوين على بعد في الذيوين في مازيغين في نقولا لي ديرنيي غران رويوم بربر لي زياني ديالنا نتلمسان دي قران كتلمسان لي حفصيد دي قران غير تونس لو كتب كاياس لي ميرينيد دي قران قفاس فهمتي الفاساكي عند المروك بواساكي لقيتي الذيوين ثلاثة الديوان تيمقرانين في نقولا وقبلت مازغا يعني تصوب شطوح من زمرد ليني هكا لا من نوغني كراسن تسمين الني بوي كراسن ويكاث هذه الصغري وياض بنو إلا لقيت تضرايسن لانك لاوت إيجيبت تمورثاكي مصر سان يوثن تما قناص لاوت سيدي يصرحوا للنيل لاوت إيجيبت ديون دينا ديون السلطان نسن لإيجيبت إثني الأماكن كاين السنة أثن ذكر لما بنا روقاشوشينا لي زون إيزولي أون فيت خاطر بنو إلا لاقي ولاش ويلي استخسار نيكسن سيني يروحوا ني ابن خلدون إذا عوربت خوربت
ذوقي قصد بنو هلال سي بيان سامبل إنا كان دراوضن دوثنو ساعنا لا ثدام سيتي دي نوماد هنا كان فناك خام يوليا والسنة لا شوث ما يقرا حيث نوصل ديك سنيج كاني ثلاثة الصحمونيس ومن بعد كملن سي فو دير دوغري دو سيفيليزاسيون هكا كي قال هي بنو إلى لاقي يبغى ديون الوقت باش هكا ظورون تيقلدي وينا قاعد مظورون تبوي على سنت ثلاثة يقيدو درا صاوضن تلامي يشيان تا كنا تكشمن لكن هذيك الشمنة مظورون بوي على سنت صادر كاين زياني التلامسان اكثني الشيعة خاطر تساغن تنسي دريمن اثني الشيعة اللي حافظت نفقايت كنا تنغضلا مي سيتي لا كروس ايرور توريميد جبدو ذاك ولا قد نكمل شي ضوح كان ايوا خاطر وين كاش يدبضن سي فري مونيي لور سيرفيس تي دي ميرسونير مع الرجل وك الخير دين باربر والسين دا ساون سيتي دي ميرسونير وين يسنيوهون اثني شيعة الخدمن الخدمة يسنيهوان إيدينا اش يدبضن عاونا سيرتو لي بني بابا على شد نقرا انا عاون نوايا ان توكا عاون نكشمن ديك على السن خلص تخلص ما ينبوري يبغى ديون الوقت وظلفناك سي لا ليرور فوندامونتال دي تروا كرون رويوم كاين كورالنا ايوا خاطر يملك الشام لاقي تسوغالن خدمنا نسني وانت تسوغالن تسجل لا فرم تغيمنا لا. Et oui, ils ont inauguré pratiquement la première colonisation de peuplement. C'est le Wachou le Nessen. Donc, ils Saken, ou Kfunala, ça ne suffisait plus dans le Venakel. Et oui, sans se rendre compte, c'était les besoins. Ça ne fait qu'un Asnakel. C'est pratiquement parmi les meilleures terres guémires. C'est pour ça que c'est dans certaines, et c'est pour ça que la Kabylie continue à faire peur. Parce que il n'y a pas de mélange de race ni d'antagonisme de race. Les médecins qui ont fait le mzine qui غاضي الحال درا والنا ثبت لنا بالك لي فاف لنا بغي قال انا غير نقولها ولا شيء اذا من ضرانين غادي يخرجون ثلاثين كورايا كي لانديبوندونس de Séoul c'est un autre registre. Mais avant 62. Mais par contre القلوضيات ويجي يخلطون فكان النسبة بوين النسبة بوين كان. Donc il y a des mélanges extraordinaires et le plus dur ذاك كنيدن الناس قليل وين العوايد النسان وين العوايد النسان ماشي كنتخدر تامطوط يتخدر تامطوط ماشي كنخدم ينتنكر على الخدمة يتنكر النوثني ماشي كنخدم التجارة يتخدم النوثني دونك سا كريي افكتيفمون سين دا ساون تفاند دفير بني هلال تفاند لي بني معقيل إلي بني سليم يدي يروح نجاه اليمن غاثر كيف لنا قلوضيات من يغ تركي تركي أيوا خاطر وإذاك مازال وإذاك وفيرنا وغالنا لا لان وإذ على كل حال يمزدغي مزيان الرنتن دي مزيان لان وإذ يقيم لكن محسوب ماشي دي مزيان حلفان يمان سنزران اشو كان سين دا ساون هذه ضروري يعني وين راه يهضرونا داوزني تركيين دونك يتركوين اللي غاف نسخدمن هو اللي غاود فان كان دينا غاف نسخدمن اي عاد ويزند مازال وين يوكينا دي فروغ الى الصل وين نخلي ضرامي ذامني صد لاصل النظام تامورث القبايل فول دير نوضيات لي بلان تيمدينين لي فيل كلشي يخلط مكذور انا قلنا لان ديرني لوريس لا يدور لوريس لا ديرني ونزول لو سود الصحراء يطرقين يعني دينا خالو ضاقين ولاش رسب وسلام دونك هذا محسوب يعني فغي غادا تيديرنو فوالي دورنا غطاس رسا مازال طورونا
gma. Pour le cas de Flaoun, bonjour Tchadli. Donc j'ai déjà l'honneur de vous suivre à maintes reprises. Donc vous faites un travail remarquable. Franchement, Kenya, je vous souhaite longue vie. Et tous vos collègues, les chercheurs qui plaident pour la cause Mazir, ils font de la recherche de l'anthropologie. C'est ça, je sais pas. Donc ma question, du moment que nous connaissons, je dis avec fierté, c'est un grand peuple. Je n'ai pas les moyens de le prouver, de le dire, mais peut-être ce sera une meilleure civilisation que Dieu a créée à travers le temps. Mais seulement, je ne comprends pas comment on n'a pas pu penser à écrire l'histoire, non. Ils avaient tout, vous venez de le dire, ils avaient l'intelligence, ils avaient sur tous les plans, militaire, donc il y avait beaucoup d'intelligence. Pourquoi on n'a jamais pensé à écrire l'histoire là? C'est les autres qui l'ont fait à notre place. Je ne sais pas si vous êtes d'accord. C'est les Romains, Ben Khaldoun et d'autres. Ce n'est que maintenant qu'il est ressuscité. Et tant mieux, ce n'est jamais trop tard. Donc, tu vois, il y a beaucoup de gens comme d'autres personnes qui font un travail remarquable. Vous avez la chance de vivre dans un pays où vous avez accès à beaucoup de choses, contrairement à... Et d'autres questions, je vais sortir un peu géographiquement. J'ai remarqué qu'il y a notre peuple, une certaine dissimilité, des ressemblances dans beaucoup de choses. Le peuple kurde. Voilà. La question... je termine. Merci. ريثنا الرومان هذا فكرة يونو مديان إذا يونو بالوقتنا سيتي ان غران شيف نسن وفي لا يتسالو قالنا سالوست سلم يسبالك سالوست يبواس وسان تنولفا دون نوفيل ديسيبلين سيونتيفيك بالوقتنا قالنا l'origine des peuples يميريد فا يميريد النولفا انويد يورانا ولا كتاب سالوست دونك يميري من روم سندهر سالوست خاطر يغال الشفا مقرانا هذا هضرد باللي امشي يتسنو الفار لا نوفيل ديسيبلين اكي سيونتيفيك إناس ذا شوتس ناس لوريجين دي بابني كي تهضر كتاب ثاقين كتا نقارو قدري ثاقين كان نقارو إناس وي إناس ما ماشي ذا كي تدي سنو الفان أمشي هكاكي ما تديش إناس وفعل تاف وذليس يقول ميس الماسينيسا يمبسال ما بهمت alors Rome au lieu de ne voulait pas céder الناس حذرت يدينيو أدينيو ذكرتش لا فيارتي دو روم لا فيارتي دو لومبير ماشي دويكي غاين راد نيفيثن ينتسالى بلي نيفيثن أدينيو نتا يتدي خلقن كتشي ماشي ديكتش أبا يا كوم سا دي dans l'histoire des points incroyables, il n'a pas cédé. Salluste, certainement par honnêteté intellectuelle, on va dire avec les mots de maintenant, et Yogi. Il n'est pas qui te disent nous le fait. Et ce boissegir, c'est pas pour faire de la promo. La nouvelle discipline de l'époque, de Miss Massinissa et Sidis nous le fait. Donc, il y a dire c'est faux. Dire Ouren, c'est encore mitigé. Mais ils ont eu le souci, notamment à partir de Barawagi et Massinissa. Attention, l'épigraphie, les pierres écrites, l'épigraphie, il y a des inscriptions. Nous on a plutôt un retard dans le déchiffrage de ces inscriptions, de ces pierres écrites, de cette épigraphie. Oui, nous en tant que contemporains, on a ce retard. Parce que c'est dans
qu'on retrouve un peu partout en Kabylie d'ailleurs. En Kabylie, en Algérie, mais particulièrement la Kabylie, ils ont été dénoncés. Parce qu'il y a des vérités encore historiques qui vont surgir, qui vont émerger. Et bien là, وران أمديا ويسين ماشي طاسية جاينا نفقايف خدمنا كنا نادي نروح ندور لي سويدوا عاونا نتن باسكو وفين دي ليفر اونسيان اونتيري الشيخ الموهوفي سقارن جاينا اسمي يتسحر صوادا وفلاسن يمضلك في كتابي ني يكسع يراث تسدا وكال لكن و تتساوينا لها الشيخ الموهوف ما تشاطاسايا قال هذه روميا سميتك الشمن سميتي تسكفلن بارازاردي وساكن طمطوطيك رحنا نسنقش داخل تبحيرث ألمي توفان اوبستاكل ساول فدان اوب وفان افنيق نقرا افنيق الصندوق اللي مقراحان يتشور تكتابين يتشور تيرا et Sierra Yagi, parce que ça a été sauvé, c'est un projet qu'ont sauvé les Suédois dans le cadre de l'UNESCO. Au fin d'un écrit d'enfants, يمير قالوا الشيخ الموهوفاكي تارون استعرف الشيخ تارون استعرف 6 كيلو تعرف مي تارون تقبليت ما تتصنطق تقبليت دونك الزمير ديرينا وتسارون لا عندنا السيناري ميريسكيلنا قد فرانسيس لي كاركتير لاتان مي وران اي لو بلوز امبورطون ماشي حاشا ثيريكي مقرانا وفانا نيكري دونفون ذا قرود كان واقيلا العمريس يبغى راه 10 سكواس نقول عمريس يوراد يحكوا دام كيصروحوا بابا سار السوق الحاصل تسقسي طاكن يتسق ذيليت سيدي غرا بابا يصوبر السوق الصبحا يوغا غدايا ذويا l'important de l'important c'est كقرود اللي لو كانوا الصحف قشيش اللي لو كانوا حفظنا راه غادي يارو ويتسالوا يا وحداس donc il y a eu ce souci de préservation à travers l'écriture. Bon, c'est des exemples كنكا pour كاين يبغي يشفال وزمير على الساقي غاتساتك الزما دينين الله ديني والله ما تسالون نا تسالون. Donc il y a comme ça des exemples qui ديني في فلادينا كرا دي تفون بالك انا في كثر بوياكي انا في كثر بوياكي مي دير كانوا نورا سي با سور du tout. Oui, c'est un peu ça, sauf que je ne voudrais pas à la part du mythe et de la légende. Non, اللي تيموشوها لنا واحد السنة عندها 3 مشاهد عندها إلا ومزروي السبوساكي ثم عرف ماضي نتا دارتك تحكوا كاين ساكي تسمى شاهد هذا شو كان تيموشوها لنا كيدني وماشي كاين تسغلايا الدنيا سنتي دي يحكون ونوث يحكون تيت سادير ذاني تساعد داير فلاسنت ودن بوالا ما حريشاكي باسكو ديرني القياطة ساد الشلفا كان وقبل لو مونوتيزم اللي في هضره زقلين سمي متفق لومانيتي متفق دو موان لا ماجوريتي دو لومانيتي متفق بلي يوم ربي كان يقلان مي وقبل يغرض يا ربي ثني قلان خاطر كل قلود عندها تيتوالي دونك ثلاث نولفا دون سيونس تلاكزيك مي لي بلوس ديفلوبي في نقول سي لا كوسموغوني لا كوسموغوني ذا شوت وقبل متفق بلي ربي دي خلق الدنيث هي لي قلود يتوالي غير كي تخلق الدنيث على حسابيس إن كنا ما تسنكتمو شوها إذا كي ديرنا والي تساوي دوايض ياوي ان ألمون قارناس ليو فروبينيوس يروح فيغ لي زاني 23 باش كان يكتب كتابت كانت تموشوها للقبايل
سكويني جد كانت مشوها يغال 3 كتابين. C'était en Allemagne, un peu partout, mais en allemand. Il y a en ce moment des traducteurs qui travaillent dessus qui نتيدرنو موا الثروميث. يتيموشوها لا ثلاثة كتابين بالمانية تفهم كل جدودنا وقبل هذا من البلية ونربي قلان أمكي تستفهم أمكي تخلق الدنيث أشو راه فيه شو كزكري ثبت اتسيتيرا اتسيتيرا اتسيتيرا. Donc on ne peut pas dire que nous connaissons pour faire la part du mythe et de la légende séparés de l'histoire, c'est des livres entiers, mais nous connaissons, on faisait la part entre la légende, le mythe et l'histoire. Voilà. Non, les Kurdes, franchement, c'est le Sinara, زريع تسنى أنا في الليل نسان زريع بلي حد صدام حسين إلى غازي إلى أوزي غازي أمين هادي روحنا لذاك اسمي سنين صدام وقاسي نرنو خاطر كتبنتي ديجا نانو نسال المزية ونسعي الخوف ورانتي ديجا نانو فرنسا فرانتون نوار 2001 يونام صدام يساول دار غاري نحكامنا قلنا الناس ما تحواج من العسكر واثنين الشيعة ما تحواج من لي زافيون واثنين الشيعة ما تحواج من الطونك اين تحواج من حق السنة كان ça a été écrit par la presse ماشي يدرسنو الفهم et à un degré moindre كالدافية. Aussi, il a abondé dans ce sens. Les choses نقضيها كي ثورة عالم البيع راه ترى نونقص تعرفنا ديننا ذي شوثن محقستن باوي قلنا دينا لا لان وذي يفغان يونان بالخادم مديا يفغان مي لان يركزن اوسي كونينيور لان اوسي يركزن خاف لان العسكر خاف لان الحكومة إلا قال العاصلين يتنقر ونكش من ذا عسكري وضعي نقر نغي زنزيتنا نو لن يرقزن لو كانوا لا شي ثنا صدام لو كذا ذاك الدافع فانا خدمتني خدمني لي كورد فوالا هو اللي تساوي دواء ما لي كورد فرانشمون je connais pas véritablement le problème كورد زريعة مكان دينا ماشي ستفوت محسوم بلاك وكرو بلي سوا حقرن ذاك ذودي سوا حقرن وذاك ذودي فغان يرقزنا كيد نودر فغانا تنسنقرن الو ماذا العباد ويكيك وزري غالا مكان قاس نسميه. Allez-y. Voilà. Juste pour apporter une petite précision par rapport à ce que je viens de dire. Je dirais, parmi le rôle نتمطوث ذي les batailles لنويذ دي قارن بلي ثيلوين ثدوت على باتاي ذا شوت غامت الزفير دونك شعلت ان رول ذا شوت سوجدت ثيفوخين. Donc quand il y a un soldat, bien sûr, Amazia, il va dire oui, السمسة خدت سبوخين باش كني اتسبقلت باللي غاركازاكي ثاني يرول ذي لا باتاي. ثورا مي تهضر غف لا ليجوند لا نويذ نتقارن باللي لو رول فاطمة نسومر ايتي ذا نشتاقي ثلا غفوق الرو الجروب تلاوين يخدم لنا نشتا دونك قارنت باللي فاطمة نسومر والخدمة راه الكيرة والطيفة راه السيف. ثورا كاين بيرسونيلمون بون ورزاري غارا تقليب على سول سيد ديمرن عند تستيدس باسكو نزرب باللي وهارويذن يغيب غانين ندير ولا اين الهان. Donc il me semble que vous êtes plus compétent que moi pour démentir cela ou donner une réflexion dans ce sens. Je vous remercie. تنميرتي كيما يدبر ونشتاقي خاطر
نضيق تمطوط الساقية نضيق تمطوط قيض اليوم ناود بوضع في الكائنة دي هي كائنة نلد الجدودنا ترى انت تسيق الليلي مفروض لا زميرا ساقد نهضر في دي هي انا نسكي دابا مزروي نكون يزقلين ناود نسعى فاطمة السمار سواء فاطمة السمار امشي دبوض ادقري ذوك مزروي تزوالات ثمورة القبايل ثمورة القبايل تسدونت مرفانت تبعنت وإذا كان يقابلنا عداو تدقيم تاكاك دايما في غير الشطوح ذاك يتسنى تدقيم تاكاك عندك لا ستاتيو ديني هذا علاينت السنين قد شبحنت درسنت كوين سانت عزيز في اللاسنت يمير ذا الفطام ادفغنت اتبعنت الكازنا روحنا غطور زارين تالا ماذا مثلا ناو تمتاتنا لا ثقيد النض كمبوخن زميرا لكن يا ولا شي تناغث لا من ثلاثين يفنى نشتا انبوخن ادنيني لان نفاثيرا سيس فراغيث نكاثنت ساتي مالا فاكت طراد النيا وين يموتنا ثم ظلان وين يجرحنا في داوين ادقرين كثر دارث من بعد تسوي تيسفراغ وين عم يقارن الشناو سيني يروح الشناوة يا خاطر ما تسكرنا كذا غني الشناوة c'est une forme de poésie satirique et entre autres qui vise les guerriers défaillants يوجد هذا ركازيك يوجد يتواجه حد يبغى هذا كادين غادي يسمى العقل الروس تلاوين وتسمي حنتالا المهم مثلا يغال درت والحال سواديت Donc, au fur et à mesure, on sait que c'est une forme de poésie féminine destinée à, etc., etc. Donc, là où on bouchnagé, mais il y a mieux qu'un bouchnagé, donc il se fera. Et le rôle positif que jouent les femmes là-dedans. Le texte de Wayne Mjarah. Le texte de Wayne le Maklan. Et oui, qui etc., etc. Donc, c'était elle la logistique de guerre de la fin de Gaznar Trad. فهمتي؟ ما تبرا مزروين غير سوين الهند وين ندير دونك ادني لان وين بوخن لا اسفراغ نحصات ولا ذا شوثن مي لو رول برينسيبال سي لونكوراجمون خاطرات الصغار ريثنت كروايه موا كما صلي ثاراتينا لا سبو سلمان سلي ثاراتين تلاوين ça fait quelque chose sur l'homme, qu'on le veuille ou pas. C'est l'humain. Et l'histoire تعرفين خاطرنا دوالي تساوي دوايا لي غريك خاطر الشاهد ندطاس في مزيغ كبير ils étaient dans le bassin méditerranéen ميوسنن اسمي سلان تلاوين تي مزيغين سادير الجدود التقبايليين كي بوساكي الجدود النا نكونيا إيه لي غريك روحنا لي مزيغن شو رسلي لي وانت كثلاوين كون نقار صغيرة صغيرة سالي يويو والسن لا شوف دونك الجدودنا يقلناني لي غريك كي سون بون نعم دي بوسدوا دوال شوالا ريم خوانسن يقملاني لي غريك شو دي تيغرافي باسكو تنتسعينا لا ماشي حالة ياكي أجواق أني نقار ومكسا سيتي ان لار ميوزيكال قلنا لما غادي تبع تخمامة ضراني ما غادي كشمت تخمامة قبايلي غادي الزدا غادي هرس غادينا غادي كشمت تخمامة النظام أجواق حضرت ذا العيب مسكينة مكسا على ما يفريت غادي يروح غادي تقرا المالينيس غادي كاثا جواق وين يدي يسلم قلت تخمام النظام سيدي بوين زمرا سيدي لي بلاك وكرو تخمام عربي سيدي بوين خاطر رومين كونيسي ديجا لي زار ميوزيكو وقال الله غالب عليهم كنا نقارنو ثنيا
Donc, voilà, il faut rester très vigilant. On avait nos arts musicaux, entre autres, je vois que nous venons d'ailleurs. Farid est mieux placé que moi. عرضنا تكون الجناس النظام. عرضنا كنا من داير خاطر سعينا لنا. ذويا إيوا كزانا ماشي ديوران. C'est Hérodote. Hérodote Anouaf. C'est le père de l'histoire. Il est considéré mondialement, universellement, comme étant le père de l'histoire, et c'est un grec. Oui, parce qu'il y a une honnêteté et une élévation intellectuelle. Et les Maziani, etc. Voilà, donc j'espère. Farman Soumer, c'est vrai que. Il était parce qu'il fallait ماشي تا شيف سينا سياي زويرن باسكو on a ولاش لا نوسيون دو شيف سي ان غيد سي اون غيد على ليبوك تبعت انت تديني انت كمي قلت له تصفانا لي برد ما تقرم ثابوت انا قد ينطقيون تبان ويا سي كوم سا سورغانيزي فما نسومر من تساتي تساوي جهينا مي قيمه لك ستاتوني. Et puisque je vois que vous êtes un féru, sur la revue africaine, le numéro, après je ne l'ai pas en tête, le Cheikh Amar, qui était le chef de la Tariqa Rahmaniya à l'époque de 1857, le 60 c'est le Cheikh Amar, جينا ندير الميزان خاطر ذا حرصنتني دوي يكتالينا لو درارهم 1854 عدد السيخوم الدور اتسيتيرا ويدي يديروه القسنطينه باش كنا نطفنو نيطو الجماعه هي السنه ما كنخدم. Et ça c'est la revue africaine, l'une des revues la plus sérieuse. Une des revues les plus sérieuses. Donc il y a dit, mais les الجماعة ديال كازن. Donc القيمة si tu veux le rôle اللي كان. ثورة سياج تفوت باللي الطف والطفرة c'est autre chose. Voilà. هذا استخدام كيرون سنين بشكل عام. أزل في الأول موسيقى في الأول أحسن منه. J'ai un peu le trac, c'est pour ça que j'ai écrit un petit peu la guinéen. Nous sommes amazirs. Nous insultons jamais le génie des autres. Nous avons toujours cherché à vivre en bonne intelligence. Nous sommes amazirs. Nous insultons jamais le génie des autres. Nous avons toujours cherché à vivre en bonne intelligence avec les autres. Nous avons tant donné à la civilisation universelle. Nous avons toujours eu cette noble propension à reconnaître le génie de l'altérité, mais en même temps, nous nous opposons de toutes nos forces à ceux qui voudraient bâtir des empires partout où les traces de nos aïeux évoquent une présence jamais démontée par le temps. J'ajoute que les rois amazirs ont été tous des intellectuels. إن يوم مسلي غير لا كونفيرونس كاع عجبني حال مليح مليح المسلي تعرفت مد المسلي في مزيغان قالت البربر وكيف كاين في التموليني افو مسلي كاين البربر امازيغ وكاين اذا سقسينا خاطر البربر يكون يمازغن ويدوك لا رايك alors بغيت تكتم مغنيني الله يرحمه ميرسي. انت انا كرسم مثلا نسقسم قالوا نقول اسمي الى الجدودنا دي مازال سيدي نان ورانتيد باللي محسوب
ماشي راك فازوارا نسمي ايماننا غير مزيان شعود نغزقلين لا كونفيديراسيون دو تريبو ثقيمة ماشي كان لي رومان غادي بوناردا سي سا لامبورطونس ولا دو لا ستاتيو دو الشاشناق شطوح خاطر يكرهر ولنا قال لي سيزي وزو اسحس فغاطاس وكي انا كان خاطر وقت تساولنا لا نهضر هكا وغال كان وحقر بالو كان تقرب وحقر بالك السنقرا وحقر بالك الزمغايا نو على قنتي خرسي وياكي وإذا غادي يقارن الشاشناق ذا كافري ونغدا شو يخدم نحسن نرسل عقل اي جاي عدو مزرو يكون يهضر بيه دونك كي بويش فانا حالتي ديني غير ونسحسفا روح نبوين ديما الزراين دي زيستوريان qui n'ont pas répondu parce qu'ils sont même pas concernés. Bon, voilà le problème là. Je ne jette pas sur la pierre sur la P8 Tizi Ouzou. Au contraire, ils ont érigé une statue de Chechna. السنين يعطيكم الصحة. بالك ذايا يصوت يعني القديش نسن اوترمون نسعس واش وانا نر نسعس واش انا نر دونك اشو راه جبد شاشناق خاطر قال وقتني دايا كاين شاشناق إما زياناكي ونسعى راه ولك هاي غير خاطر نفرق كنت فرقت دار القبايل الساقية يظلي الساقية يتفرقت مزغا كيمير أتفرق اللي ذاكي أتفرق اللي ذي هنا إشاشناقاكي يكاد سكيوت لا كونفيديراسيون تري بويسونت بار ناس لي مشواش Donc voilà la notion de confédération. Et Chechnak, c'était qui? C'était quelle période? C'était le Xe siècle avant notre ère. شحال القرون قبل تلاليث كين سيدنا عيسى يسيفذن الحساف بوساكين. Ça remonte. Au même moment, donc au Xe siècle de Chechnak, avant Jésus-Christ. إلا يوني قال لي نرجع نثونس قالنا سير باص لو كانوا يفكر العناية غيو طمطوثي يديروا لي بومبوا ساكيين سكي a donné la Phénicie, les Phéniciens, les Carthaginois. Carthage n'aurait jamais existé. يربا ساكي يفكر العناية ألميد خلق كارتاج. دونك الساكي نورافيد ستفوث ماشي ذوال. Carthage est un pur produit de la Hanaya Amazigh. Attention, il faut faire attention. Nous connaissons la Hanaya, la Carthage ou l'histoire. Et Dieu seul sait ce qu'a été Carthage dans l'histoire, devant les Romains, devant les Grecs et devant nos ancêtres, les Amazirs. Donc, il y a des voir le Chechnak. C'est qui m'a donné le Romain Gimir. C'est vrai que, comparativement, à un certain moment, surtout avant Massinissa, خاطر Massinissa دا ساون سميلا الوقت نيراد الميل مي وقبل ديال الميل ما دينيض سميتو كي تدرا كثر ما لا نهضروا في الروم كيمير الامريكان بواسها. C'était la première puissance, alors ainsi déroule le mot barbare. Le mot barbare, il qu'est-ce quoi que la fierté de l'Empire romain, qui était la première puissance, a fait que toute autre civilisation pour eux est inférieure, donc barbare. Par exemple, في الجريك c'est des barbares. Donc le connaissent d'Anna. Évidemment, ça veut dire que je suis barabin. Et ça veut dire fin de barbare, هذا البربر. Non, ça ne veut rien dire barbare. ذي مازيغن. مسين مالا وغالثر عندها تحفظهم. خاطر السبوسان ذي حكام تمورتنا الجزائر. بلاد البربر ديال السندارة سوسن. C'est ça. Et cette guerre, on peut considérer ça comme étant un mot déplacé, un mot impropre. Nous ne sommes pas des berbères.
تسيديور انا كافل لا نزرا مدينين بربر خاطر من بعد بربر نادي غيرو من وثنت شوشاقور رنت بربر نزرا ذ نكونيا ما سبوا ساكاس نقال يا بلو دو بربر ني دو بربر يا دي زيمازيون فوالا دونك سي اكيد كان ان بو لو مو بربر ميرسي هين وين يبغى الذي هو جلسة مثلا يساعد لي او انا انت ديفوت نعم وي petite question de la part. الزول السلام عليكم في الاول جو باريزونت فريد ربيع تدار فانتيزي وغيره فغير جوست اون ميز او بوان دابور هذه غير نفقاو الحرب على عسلامة نول مس عدلي الفرحة مقرن مرحبا يسك شنو هي avec une autre casquette en ma qualité de chargé de communication de la PWI vrai كان juste une petite mise au point qui n'a qu'à par rapport à Chachnaq ماشي لا مجارد ماشي ذاينات غير يفقر ربي غير وين يلاه نكون اترافير Chachnaq nous l'avons dit le jour de l'inauguration c'est un méga hommage يتسمى تجميل تنقرت انا رك وقاذ يموت à partir de Chachnaq jusqu'à au dernier récemment نوح عندك اللي حددوا هذا يرحم ربي اما في سموماس اما في سوسليت اما في سمازيغ تقيم دا مساعد لي سرق دارهم قران مزيه في اللاكم يزمر ضد في الحاجه كواسي فوتي التفطره ديال البحر وتقدر راك مليح جوست كان ديكليرسيغ لا شوز بارابور à Sanity Smith. Ça a été décidé il y a 2 ans de ça à Massadri. On s'est réunis de la PWI. Nous avons décidé, nous allons faire une statue. Nous avons décidé de chercher. Qu'est-ce qu'on a fait? On a contacté l'historien qui est de Béjaïa de Sadouk, docteur Hiraj. Je me suis déplacé qui je peux avoir la photo. Donc il a été en Égypte. Il a au Cairo Museum. Il peut donner la photo. Pour s'assurer, il a au musée de Palestine. Donc il peut la photo. Bon, la photo, c'est Cheikh Mohamed Hussein ou Rachid, Chachnaq 950 ans avant Jésus-Christ. C'est là, oui. Parce que Chachnaq est dans un masque d'œuvre, c'est la photo née avec le Photoshop du Naito, sauf de la photo. Et bien, la photo, c'est la photo Bouraoui, c'est la photo. On a aussi oui, ça. Nes, côté histoire de Shariqa, le côté de la conception de la statue, c'est M. Ferdi. Nous avons choisi M. Ferdi Taqvili, qui est de l'Arbaana Tiratin, avec le stagiaire. Il est major de promotion, Goni Smith des Azazga. Donc, c'est mal suivi. À chaque fois, et ainsi de suite. Nous avons eu des difficultés. La statue du Chachnaq a bouleversé toute l'Afrique du Nord. l'Iran, c'est un incident direct par rapport à un débat du NATO. Nous connaissons chacun nous faisons avec Chachnaq. On doit avoir une considération autant que autant que l'Imaziran. Ils ont organisé تلمسان عاصمة الثقافة الإسلامية. Ils ont organisé قسنطينة عاصمة الثقافة العربية. Il est temps avec Chachnaq تزوزوا عاصمة الثقافة الأمازيغية. Qu'ils le veuillent ou non. Ça d'un côté. Ça d'un côté. De l'autre côté. أي فقد أنا ما زاد لي نتموقول نسأل عويذنا. دي تنتيذنا وماشي لا بوبيلاسيون لا فوت تنتيذنا اوطون كدي مازيغون دوينايتو هاد يعوض يناير موقر شحال يدي خدم نسكسو دوينا تيتواشور تنسل هاد يعوض لو بروميي جونفي موقر يخشم تاع لو فينومين لا بوش دوينايتو ام كان نيجي جالس شاشناق ديني كتلوسو عاوديو اكو بابا نويل هلا نسلسل عويذنا او ليو ان يدي ان بوبل ديكولتوريزي اولي والذا مقما الحمد لله Madame Astaghfirullah, et je tiens à vous féliciter, M. Adri, pour tout ce que vous faites pour Tamazir qui va carber, mais il est غلطة سمحي. C'est pas une polémique du tout, on va se compléter. Nerd, je ne jette la pierre sur personne.
Je l'ai dit, je l'assume. Je ne jette pas de pierre sur la POI de Tizi Ouzou. Agini Arsid, Azdaouda. Agissam Zouarou, 6 سنين. هضرات فشاشنا خاطر في لا ستاتوينا. دونك كاين يبغي يشفان ولا الفايدة ينس. Je suis plus que d'accord. عقلي يتحضرك الحال en tant que APOI Tizi Ouzou. وردو يطاق لابيوي انو نليغد الحاجه العاليه ساقي الشاشناق دونك وفقا كاينه كوكي دنيل à 100%. Il y a le problème que j'ai soulevé maintenant. Le problème que j'ai soulevé a été le suivant. نك وحدي c'est insuffisant. ايوا خاطر دائما شو نخدم نتيجمو يعزيك. Il vaut mieux un groupe de travail. غير خاطر كاينين اي خاص فريده تيديرلو مالك هذا خاص نكاس تيديرلو دونك تقول شاكي يسحسفا جو ني با دي شغل اللي غالا لا نويدي يفن دونك j'aurais aimé que ce soit une commission pour faire le moins d'erreurs. Je ne dis pas qu'il y a des erreurs. Moi je vais vous apporter un complément. Moi j'ai été en Égypte, bien avant ça, la ville de Luxor, et là sur les murs du palais, il y a encore un très grand palais visité par le monde entier, il y a la gravure de Chechnak. Il y a la gravure de Chechnak. زريع بعض الخضار بلي الحيوضة الباليه de Luxor la gravure à la fin de la visite. Ça m'a صريت درت رومية. J'ai compris. Les Masriens par rapport à tout ça, ils ont des carapaces. كان ناس ندير l'île de Siwa أنا غامازيغ فلان هذيك الشم هذيك يكمش. ما يزمر أكيد يزع أكيد يزع. في ناس في كايد المقود. يمين فوق ثمانية ساكن ستو دفعت ناس رجو أتنادي يربح ثبويد ستوفرة خاطر ساعات لا بوليس دو توريستيك ديالنا توقعها فاروميس ثبويد ستوفرة الحيضني et j'ai pris ma photo aussi donc j'ai pris parce que la photo est bien relâchée effectivement. Mais il y a cette gravure, elle s'est fait couvrir des nations à Luxor, à le palais de Luxor. Ça me fait de cheval dire. Donc, il y a une commission qui a d'ailleurs chez toi. Au dernier, Allah, ma snafna, quoi qu'il y ait, moi, qui devait dire. Le khar kan ma snaf. C'est des historiens également, je suis d'accord avec vous. Mais je le dis, je le répète, surtout nous connaissons, on a été tellement frustrés de choses que moi en premier, donc oui, donc nous quand تسمعوا كنا عاد نشوفا اين يغلفن بوعد ولا كي انا في الحاجه النظام شوي désolé j'ai écouté sur ويش كان جبار ربي sur BRTV des présidents d'APC, je dis bien des présidents d'APC présents à l'inauguration, vous étiez là je suppose, qui ont dit textuellement l'Anas, bon, non, c'est-à-dire, أنا ثبوني، أنا ما تشي ثبوني وذا شنيد الناس قليل، أنا وثق الرأي سواء لا oui. ولا الناس قبلنا لا un président d'APC que je ne citerai pas تحضروا مش في ظهر vous êtes en droit de revoir etc. Mais sinon je suis en phase avec vous à 1000%, ماشي à 100%. تشكيل الخيرات كاين ومزروينا وي دوكان ما ساول ما غيد نزمر نخدم ونزمر بغي شفانا كاين تخضي مي عندها زمرة داوي وكسغول له غير خاطر ماشي كشي راه ولا نوصول له غير ثمانية ودابور إذا الجدودنا فنميرتيك المرتمون هسكا مثلا حسين ماما لا قال ذكرت سانت تنجديد تخليست
زوج لاون اسني يدايون استني مالدي كفوس عليا كي تلقايتهم سداي اين فين تنا الساكيه يقرز يتكافو ذلك من الزداد دونك يظل شاشناق الساكيه يفارد اكسل هزكا مازالت تاردو هي اياد سي سويت هكا من نوع مازال يتكمل دونك انا عندي نسعى ثالث ثلاث سنفك ينفكا هنا كنا ازند نساولا يمغانا كنا تدافنا هذا سنفكنا على سنساولا بون الملكة سنساوي الملكة عم يعرفش الملكة سنفكا راز ديالي وين محمد بالكادير بروف à l'université. دايونس غادي عندي دا الحميد نساوي لماس حسن مثلا اللي عندي دا الحسنه تاع المراه هذا شي كارثه أدنى نوع أسنى رسكي القدار يون ورقاز أثن ذكي علينا يتزل يزل ومازال هذا يزل يذنا غافو منه سيسمي وسيسم يعقلنا تيد بيتا ثاك جديد a décidé de nommer monsieur notre grand célèbre artiste Azel Belkadir comme ambassadeur de l'association culturelle ثاك جديد. خلينا نقول l'assistance donc on est قال مسدا يونس il y a une vente dédicace يودي نفان هذه ودي هذه الساكن سيدي فرن وافيه هي ولا هذيك فنمرت نقول